أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري. ربي يسر ولا تعسر وتمم علينا بالخير. ربي يسر ولا تعسر وتمم علينا بالخير. بسم الله الرحمن الرحيم. سورة الفاتحة مكية. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سورة البقرة مدنية. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين আমরা দোয়া করব আল্লাহ পাক রব্বুল আলামিন আমাদের এই কলেজার টুকরা সন্তানগুলোকে কবুল করে নেন এবং যতজন তুলাবা মারকাজুত তালিম ও তারবিয়াতে আছে আল্লাহ পাক রব্বুল আলামিন সবার সিনাকে কোরআনের জন্য ইলমের জন্য আল্লাহ কবুল করে নেন সকলে বলি আমিন